اشکن۔ اے زرا تانا روانا، من کجا بارے روانا، ہچ کسا زانے نزانا ما۔ کئی دل ءِ زنگا جنانا، مپت من دلا کنانا، ہچ کسا زانے نزانا من۔ روچ و شپانی ماہکانے، زیباہی بی بلکیں دمانے، تئی صورتا کلیں جہانے، آندکیا چی سوزمانے، روچ و شپانی۔ سلامتی مہروانا، ہر کجا ئے وش و وشدل بات ئے۔ مرچی گپ جنیں سوتے ءِ سرا، یک ویڈیو سوتے کہ ریلیز بوتا، منا دوست بوتا، آئی سرا گپ جنیں مرچی۔ یونس جی آر، یونس جی آر یک نودربرے، بنیاد ءَ گوادر ءِ نندوکیں۔ انچو کہ آدگہ دنیا ءَ، آدگہ ملک ءَ یا پاکستان ءِ تہا کنڈ کنڈ ءَ مرچی باندا ماڈرن میوزک ءِ سرا کار بئیگ ءَ ایں، ماڈرن سنگیت ءِ، ماڈرن سوتانی سرا کار بئیگ ءَ ایں۔ تو ہمے وڑ ءَ یک نودربرے چہ گوادر ءَ آئی ءَ سانگے کتا، آ سانگ ءِ اے زرے۔ تو من اشکتا اے سوت منا باز دوست بیتا، چمیشکا من کوشش کت کہ ایشی سرا گپ بجناں۔ مرچی گپ جنیں یونس جی آر ءِ اے سوت ءِ سرا، ایشی ویڈیو۔ سنگتاں، منی جند بنیاد ءَ اش انت کہ منا نوکیں سوت سک باز دوست باں۔ نوکیں سوت ءَ چہ مراد منی مقصد اش انت کہ ہما طریقہ کار چو کہ کیفی خلیل بہ بیت یا کہ یونس جی آر، ہمے وڑا دومی سیمی سنگر ہستاں۔ یک نوکیں اندازے ءَ، نوکیں وڑے ءَ سوتاں دیما کاراں، نوکیں وڑے ءَ اسپیشلی میوزک ءَ شریں وڑے دیما کاراں، اے منا سک باز دوست بیت، من اشاں گوشداراں۔ تو ہمے وڑے یونس جی آر ءِ ویڈیو منی دیما کپتگ ات، من چارت۔ تو ویڈیو منا دوست نہ بیت۔ ویڈیو منا اے ہاترا دوست نہ بیت کہ ویڈیو سینماٹوگرافی ہچ شوق نہ انت۔ اور دومی من نزاناں ایشی کیمرہ مین کئے، ایشی کیمرہ مین شوق کار نہ کتا، ایڈیٹنگ ایشی بالکل شوق نہ بیتا۔ شاٹ بار بار ریپیٹ بوانا۔ یک دو ڈرون شاٹ استا، ڈرون شاٹ چونے ہم زیبا ہیں۔ ڈرون شاٹ ءَ کسے ہم بکنت، کسے ہم بگریت چہ آزمان ءَ چہ برزا، آ شاٹ چونے ہم شوق گندگا کئیت، چمیشکا چماں کمو وشی رسیت تی ڈرون شاٹ ءَ چہ۔ بلے ابید کہ ایشی ءَ سنگنگ باز پرفیکٹ ہیں، باز بہترین ہیں۔ اے نودربر یونس جی آر اگاں محنت بکن، دیما مزید شتر بیت کت کن۔ چونکہ ویڈیو سرا ما گپ جنگا ہیں، ویڈیو اشے مستریں کامی کہ منا گندگا ات، اے ویڈیو تا کلر گریڈنگ، اے ویڈیو تا کلر گریڈنگ ہچ شوق نہ ات۔ انچو تو بسمجھ یک گونڈوے دیوال سرا پینٹ کن، ہمے وڑا ایشی گتا چنڈتگاں رنگ و یل داتگاں۔ ترا سین چارگا مزہ نہ اور سیکوینس شوق نہ، ویڈیو ہچ وڑا پروشان ہے، ادا پروشی، اودا پروشی، ایکول نہ اور شاٹ دوبارہ ریپیٹ بوانا۔ بلے کل ملا کے شوقیں گانا ہے، گانا چارگ کرزیتے ہیں، گوشدارگ کرزیتے ہیں۔ اگر کسی ءَ گانا گوش نہ داشتا، یونس جی آر چینل ءَ گانا اویلیبل ہے، شما ایشی چارت کنے۔ سلامت۔